avez pas prévu, hein, beaucoup de mensonges. Il y a 80% de mensonges, c'est-à-dire qu'il y a la colère à mes collègues. Nous arrivons, en étudiant toutes les propositions et toutes les demandes et toutes les prévisions budgétaires des fédérations, a arrêté le montant, le mablaq, à 3 millions d'euros, 31 milliards. Le chiffre est à 31 milliards, mais pas 5 semaines. C'est, nous avons demandé 700. C'est les demandes des entraîneurs et des fédérations. Donc, au départ déjà, l'argent existe. Une cagnotte, pénance. S'agissant de Mourad Al-Harbi, le plan d'action que j'ai donné prévoyait 81 millions d'argos per cadre. 181 jours d'entraînement, de stade d'entraînement à l'étranger. Voilà ce qui était prévu pour 2016. C'est 180 jours, c'est 6 mois. Et comme l'Al-Hab de l'Olympia, a mené à Faka, 1090 millions d'argos per cadre. C'est-à-dire 50%. Le parrain de Tekuna. لا عملنا منه 50 السول في ويك ستار صناعتي avec le point de il a donné des accords de Paris il a coûté c'est un des mêmes nombres que j'ai voulu perdre à Carlsa j'ai gardé il a coûté exactement 11460 euros avec le montant exact 11460 euros من 11460 يورو رجعت للزنقة الأولمبية كي تمد القابوس 800 يورو اللي بقات ما تصدناهاش رجعتنا 800 يورو وعطاونا أون بليس دو سا دون لا ميم أونفلوب هادي 3600 يورو استشير وديتاش زين دونك يبون أوفيسيال كوما كومي أباري 3600 ماهمش في الملف أوفيسيال تاع البنك تاع الاتحاد وتاع الوزارة يا قام يترمى 600 يورو شكون دا شد اوكي دونك يو في سيف تي برو كو اون ا رامي 3600 يورو و اشي دي بيرس ليش دا فان كي دي بار رسمي دي تان دي بار المرحلة الثانية زادو قلنا باش يروح لاسبانيا باش يعمل فحص طبي عطاولو ميزانية مانيش عارف لان هذا مدام ما تنساك مع الطبيب الاتحادي او اللجنة أظن 4000 يورو 5000 يورو ماكسيموم. فوالا سكايتي دوني وعندكم تركيك وفي واحد العربي ماهيش 600 يورو ماهيش مليار. الكوميتي أوليمبيك أكتوريا جي با دولا سي تون أو إن جي سي تون أسوسياسيون كيفاش في السنوات الأولى سي فيدراسيون الدولة الجزائرية الوزراء هي تحضروا هذه الدولة السنة يعني لا بلوز امبورتون المهمة اون شونج دو تاكتيك اون شونج دو استراتيجي نديو كاع الامكانيات ونديهم الشخص ولا تنظيم لان المشكل الثاني هو ان الاموال هذه الميزانية هذه ما تمدتش الى اللجنة الاولمبية باش اللجنة كلجنة هي اللي تنظم التحضيرات وتكونترولي التحضيرات وتساعد التحضيرات مدوها شخصين فقط لأن أعضاء اللجنة الأولمبية كل سنة ما كانوا عندهم حتى علم على برامج تحضير تاع الأدوار والقانون واضح قانون دولي وقانون تاع الجزائر كل لي ديسيزيون دو باسي بار لي قابيل ديراسيون تاع الأعضاء على ماجوريتي سي كوم سا كو سا سباس اور كون دو ميلاد سونتي ما تبري بوتيتر قبل ما نيش لي شيفر اكزاكت ont été utilisés, dépensés, certains, sans aucune délibération du bureau. On a le pouvoir, comme la Jazakiria, comme le Nizara, on a enlevé le pouvoir technique. Les habillettes, on a déjà une chance pour la chance.